بسم اللہ علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے۔ دیوان پہ شما سمبھینتگ و ہاڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ آپریٹر، مئے تکنیکی کمک کار و مئے کیپٹن، دیم پہ دیم نندوک و مئے توار ءَ شما گوشانی ندر کنوک جاوید صالح بلوچ، گوں مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، ہمے دابا مزنیں شنگاری ءَ کہ مئے توار ءَ دور در شما گوشانی ندر کنوک انت مراد علی مہر، محمد الیاس، آصف مراد، وسیم اکرم، ثاقب لال و سراج الحق صاحب۔ اور سرجمی ءَ اے پروگرامانی نگران انجینئر، بلکہ نگران انجینئر ابرار حسین بلوچ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جمادی الاول 1444 ہجری، تاریخ مروچی 12 دسمبر، گڈی ماہ، گڈی سال ءِ گڈی ماہ انت۔ جی، مہرداریں گوشداروکاں، یقیناً پنسیں کنر سک وشیں، بلے کجا ہستیں؟ من نزانیں۔ بیتیں کنر دانا کن بروئے، اود ہم پنسیں کنر ہستیں، بلے مئے ارادہ ءَ ظاہر کتگ، منا سک وش بی۔ ارے، کہ منا چون وش بی، بلے منا نرسی۔ گوشی انگور نرسیت، من تولگا، گوشی ترشپاں۔ گڑا پدا من چی گوشاں، چہ پنسیں کنر ہم ترشپاں۔ جی ہو۔ ما مرچی بارہ ہم گپ جنیں، واہگ ءِ زہر ءِ بارہ ہم مردم گپ جن۔ جی ہو، گوشنت کہ ہرچی کہ مہلوک گوشیتیں، او ہبر ہما وڑ بیتیں، او شر ہما انت کہ تیوگیں جہانے لوٹیت یا استمانے لوٹیت۔ ہرچی کہ لس مہلوک گوں وتی ہما اجتماعی زانت ءَ لوٹیت، او آئی ءِ دیم دارگ نہ بیت۔ بلے ہمے لوٹ ءِ یا ہمے عوامی یا لس مہلوکی یک واہش ءِ فکری بنیاد ءِ ضروری انت۔ و اے المی ہبرے۔ و ایوکیں بازیں مردمے گوشگ یا لوٹگ درد ءِ درمانے ہم نہ بیتیں۔ و چوشیں کارے کہ آئی ءِ تعلق گوں راج ءَ، گوں دنیا ءِ استمان ءَ بہ بیتیں، باید انت کہ ہچ رنگ ءَ جذباتانی میار مہ بیتیں۔ بلکنا گرانیں فکرے ءِ آدینک بہ بیتیں و پمشکا راہ دربری ءِ لائق مردمانی مچی نہ انت، بلکنا راہشونی یا قوم ءِ سیاسی سروکی راجی زانتکار و کواسانی دستا بہ بیتیں۔ اصلی کمان ہماہاں گون بیت، ہماہاں گون بہ بیت، نا کہ ہر کس و ناکس ءَ را۔ و باز رندا، باز برا مردم گوشنت کہ ہما فیصلہ کہ قوم ءِ ہما لہتیں ہوشمندیں معتبر کہ ننداں، ہما ڈولیں مردم، ہوشمندیں مردم گوں ایمانداری ءَ کننت، گڑا شرتر انت۔ من مہلوک ءِ دانست و پہم ءِ شک ءَ در نہ آں، بلکیں شکدار ہم نہ آں، یک فہم ءِ شک دار بھی نہ باں، و بلے ہر کس و ناکس ءِ بغض و کنت قومانی سیاسی پالیسی ءِ بنیاد جوڑ بوت نہ کنتیں۔ و اگاں نہ، قومانی حقیں راہ پر مڑاہیں نام چیدگ بیتیں۔ مرچی ما اے بنگپ ءِ سرا گپ جنیں کہ چہ وتی باز مردم وتی چکاناں پہ وانگ و زانگ ءِ ہاترا اے شہرا چہ کشنت، دومی شہرا کہ دیم دیاں و اودا آ ہاسٹل لائف گوازینی، ایڈاپشن زوری، بزاں سان و اثر زوری، دری روایاتاں، دری رسم و دود و ربیدگاں، 18، 18 سالا، 20، 20 سالا آئی ءِ آہگ مہ وتی علاقہ ءَ ایوکا یک ماہیں یا دو ماہیں آ گیش نہ بی، گوں مردمانی گندوکی ءَ روایتاں سہی و سرپد نہ بی۔ چونکہ پرس ہم بلوچ ءِ پتر، پرسی پتر ہم ہستاں، سور و آروسی ہم پتر ہستاں، یا کہ مئے لوگی ہم جنگ و دعوی و جدل ہم ہستاں، یا چاگردی ردا، چاگردی گہبودی ردا ہم بازیں مسئلہ و جیڑہ ہستاں۔ نوں اے گونڈل کہ 20 سال ءَ وتی علاقہ ءَ چہ در اتکا، وتی رسم و دوداں چہ گسر بوتا، وتی روایتاں چہ گسر بوتا، آئی ءِ قصور چی ایں؟ یکے ایش ایں کہ آ پرس ءِ سرا بروتیں، آ نزان کہ منی ذمہ واری چی ایں و منا کنگی ایں چی۔ نوں ہر مردم آ کہ ہمود ء جہہ منند ء، آئی ء برات ایں، آئی ء ناکو زتکاں، آئی ء پت ایں، آئی ء ناکواں، آ درہا زانگا آں، روایتاں سرپد بوگا آں، بلے اے مردگار سرپد نہ بی، پرچہ کہ ایشی ء را دری قومانی ہما دود و سان ء اثر ء وتی ہنگیراں کتگ۔ نوں اگاں اے آہانی حساب ء وتی من ء سک شر گپ جنگ ء ایں، بلے ایشی ء نام بدتمیز و بد اخلاق بیت ایں۔ اے یک رد عملے، اے عمل ء شما چون گندے کہ ما وتی رسم و دودانی یا کہ پلہ مرزی ء ما چون بکنیں، وتی روایتانی پلہ مرزی ء ما چون بکنیں؟ مرچی اے بابت ء گپ جنن ء دیوان ء بندات ء یک وشیں و زیبداریں پربندے، بلے پربند ء چہ ساری ما یک گپے جنگی لوٹیں کہ مئے لہتیں گوشداروکاں آ چہ وتی ٹریک ء چہ شترتگاں، آ کہ استیں دومی ء سرا الزام تراشی کنگا ہاں، مئے جارچینانی بارہ ء گپ جنگا ہاں، او ردیں گپ جنگا ہاں، وہدے کہ ایویڈنس و ثبوت ء لوٹ بیتیں، گوشی من چیا، من پرچا، اے من چیا ترا ہراب کن۔ او اے یک ادارہ ے، یقین بزانے، او ما مرچی وتی گوشداروکے گوں ما نشتگ اتاں، ما ہوٹلے ء شتاں، ماسٹر عبدالرشید گلزار صاحب ء کرا کہ آ منی وتی ایں، او بلکل ما آئی ء گوما، مئے تعلقات پیش ء چہ ہستاں، چہ ریڈیو ء چہ در ہستاں، بلے ما واجہ عبدالرشید ء گوما کہ نشتیں، عبدالرشید گلزار صاحب ء گوما، گڑا ما ہمے سنگ و شکایت وتی درشان کتاں۔ گڑا ما ہمے چیزاں گندیں کہ مئے گوشداروک وت سر ء وت یک ادارہ ء را کہ ہٹ کنگا ہاں، اے یک قدیر ء را تو ہٹ کنگا نہ ئے۔ اے یک ادارہ ء را تو ہٹ کنگا ئے۔ یقین بزان، تو اگر یک گوانکے کنے، تو یک ٹیلیفونے کنے، تو اے مردمانی دیما ئے، تو ہر کسی دیما ئے، تو گار نہ ئے، تو ہما پاتالا ئے، ہمودا چہ تو ٹریس آؤٹ ئے، تو ریکارڈ بوگا ئے۔ اے گپا یاد بدارے اور چوشیں غلطیں گپ ہم فونانی توکا مجنے اور چوشیں بچکی ہم مکنے اور دست مزور و دل ملرز ما جوڑ ببیں۔ پرچہ کہ دست مزور، دل ملرز۔ ایویڈنس، نو ایویڈنس، بزاں ثبوت نہ بیتیں، گڑا میار بار تو بیتیں، دگرارا میار بار وتا بے میار کن۔ نوں اے ڈول ہم مہ بیتیں۔ خیر گپ دراج رو، دور رو، پدا چپڑ، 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 قدیر کہ گپ بجن شما بے بیوار۔ اور ما نہ لوٹیں کہ شما بے بیوار۔ مرچی چوناہو لیٹ بوتا، منی چھٹی بوتا، منا پذیر جان حال دا کہ بیا کہ تئی پروگرام ہستیں۔ کلام شر جا چون؟ ما دگہ موڈے اتاں، بلے ہیر اتکگاں، تا شر اتکگاں، یک بنگپ و سرحالے گوما اتکگاں، گوں شما ملاقات یک بہانہ یے اتکگاں، ایک ملاقات ہی صحیح، یک ملاقاتے مارا لوٹی گوں شما، اور گوں شما اے گوما گپ و تران بوگا۔ جہد بکنے کہ یک شریں تعمیراتی سوچے گوں بندوک بہ بے اور غلطیں کار مکنے اور دومی آرا ہوں غلطیں کارے نیمگا مبرے۔ اے مئے فیلئر بی، من قدیری فیلئر بی کہ شمارا من وتی استاد لیکتا، شما ہم منا استاد لیکے۔ گڑا شما کہ ڈولیں ردی کنے گڑا دیم دیے یک کلوہے بلکے، بسکے، 20 سال شما ریڈیو گوش دارگا، یہ لفظے نزانے۔ اڑے السلام علیکم لکھگا تو نزانے، اسلام علیکم تو لکھے، تو انشاءاللہ لکھگا نزانے۔ یہ گڑا منی فیلئر ہے، ما فیلاں، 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 ہرچو فیلاں، جاوید کندگا، من گشی گپا تو دور برگا، گڑا گوش داریں پھر بندہ پدا کائیں گوش ما جوڑیں۔ روے در ملک ما برباد باں، برباد جی، باز وشیں یک سوتے منا دوست بوت، دبگالے گوں پیانو ءَ بوگا ات و مرچی منی اسٹیٹس ءَ ہم ایر کتگ، کسے نہ چارتہ، گڑا منی واٹس اپ اسٹیٹس ءَ بچاری ہمے سوت ءَ، باز جوانیں سوتے، منا سک باز دوست بو، گڑا ما ایر کت و ادا ہم ما نوں ایشی چارگا اتاں، ما چاریں جاوید ءَ کار ہراب کتاں، گڑا بدئے مائیک ءِ دپا موبائل ءَ ایر کا۔ جی، ما، بلوچ ءَ گوشتا کہ زنگی پہ پیری میریت و ماتے پہ ریشاں زریت۔ زنگی پہ پیری میریت، بلے ماتے پہ ریشاں زریت کہ انگت منی بچ رودیت۔ نوں ایشی مثال ایش انت کہ بزاں زنگی ءِ عمر دراج انت و پمیشکا اگاں آ ستر پیر بہ بیت و مرگ ءِ کلانٹاں بہ بیت و آئی ءِ مات ءِ دل گوشیت کہ آئی ءِ بچ تنی وہدی ورنا انت و انگت رودیت و مزن بہ بیت۔ ہر مات پہ وتی بچ ءَ مدام ہنچیں مہر و واہگے شونا دینت۔ 0852414370 ءِ سرا شما گوں من جڑت کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے۔ پہ کلوہ راہی کنگ ءِ ہاترا، 0321255 87878 ءِ سرا۔ بزاں وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام کسانیں دکے ءَ پد گڑا شما گوں ما جوڑت کت کنے۔ ٹیلیفون لائن مئے منی ہیالاں شر انت و شمئے رنگ پرچا نیاہگاں؟ جاوید ہمانگو بلکہ رنگ و منگے بندیں۔ پچیں۔ گڑا شمئے رنگ کہ نیاہنتیں، گڑا ما نزانیں چی وجہ ایں۔ ڈک ورگا ئے بلکہ شما، بلے جہد بکنے کہ ٹیلیفون بکنے۔ ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا کہ ما وتی رسم و دوداں چی، دومی رسم و دوداں چی سان زرتا، اثر زرتا، اے عمل ءَ را شما چون گندے چاگردی ردا، نوں اے بابت ءَ شما گپ و تران ہم کت کنے۔ گڑا شمئے ٹیلیفون نیاہاں گڑا بزاں۔ گڑا ما پشتا مان دیں، گانا پہ گانا، سوت پہ سوت بکنے، گڑا دانے پہ دانا کنے۔ یا شمارا ہوں ہیریں، یا شمئے نمبر نہ لگاں، مرچی ودا وی آئی پی ہم نیست۔ بلے ہاو، کلوہ راہی کتگ، گوشی لالا قدیر، من مزاک کت اصلا، بلے ریڈیو ءِ حالاں بدے گوں۔ مئے گوشداروکے جذباتی بوتگاں۔ گوشگا ات کہ سر قدیر واقعی شما جارچین سک مزن ئے و شمارا جستے کنے، شمے سونٹ آزمان ءَ ایں۔ پدا من لکھتا اللہ اناں، چوشیں ہبرے نیست۔ و پدا تو لکھتا، جی، تئی ٹیلیفون نوں پیداک نہ، چوشو کنے، ادا ٹیلیفون ادا بند نہ، چوناہا اے آواز مارا بند کنگی کہ اود رنگ بیتیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، چون ئے تو، ڈاڈے وش ئے؟ شکر، طبیعت خوش ئے؟ بالکل، تو چنت وہد و چنت سالا کسیں وتی میتگ یلہ کتا و تو چی سکتا اودا، چی زرتا آورتا؟ جی سر۔ اے، تو ریڈیو گوشدارگا نہ ئے؟ نہ، ما ہمیشہ انو دور کو، من لیٹ میٹ ندار، بس ڈائریکٹ دور کو۔ سر گپ جنگ ءَ کہ مئے باز مردم وتی چکاناں پہ وانگ و زانگ ءِ ہاترا یک شہرے چہ دومی شہر ءَ دیم داں و آ ہاسٹل لائف ءَ اودے ہما ملک ءِ، ہما ہلک ءِ، ہما علاقہ ءِ، ہما ہند ءِ، ہما شہر ءِ کہ اودے وتی دود ربیدگ باں، اودے ہرچ ڈولیں مردم ہستیں، سیاہ و سہر و اسپیت، ہرچ طبقہ ءِ مردم ہستیں۔ نوں اودے یک وتی یک ماحولے، اودے جگہ و کوکار، اودے رش، اودے زبان، اودے تیزی، اودے لچی، اودے درائیں چیز ہستاں۔ نوں ما گوشگاں کہ اے چک کہ اودا روتیں، 20 سالا یا 22 سالا یک علاقے یا بی پدا وتی علاقہ کیتیں، وتی روایتاں نہ بیال کاں، یا اودا پرسی بہ بی، یا سوری بہ بی، یا دگہ دومی سیمی گندوکی بہ بی، انوں یا مردمے کہ کیتیں، یک مردمے بیماریں، نوں درائیں مردم یعنی پہ روایتاں، پہ مردمگری، پہ علاقہی رواں آئی ءَ حال پرسی ءَ اسپتال ءَ داروجاہ ءَ روتیں، ہمودا رواں۔ نوں بلے اے نہ روتیں، گوشی چونیں بدتمیزے، اے سیدھا سیدھا جواب داں، گوشی چونیں بد اخلاقے، حالانکہ بد اخلاقے نہ۔ اے چیز ءَ را شما چون گندے و تو چنت وہدا چہ وتی لوگا چہ در بوتگے؟ موسم ءَ یلہ داں، مردم ءَ یلہ داں۔ و دیم پہ نوکیں موسم ءُ نوکیں دروشم ءُ نوکیں کلچر ءُ نوکیں دود ءُ ربیدگانی توکا دگہ علاقہ ءِ توکا کہ وہدے روت ایں، گڑا اودا ہر چیز آئی واسطہ نوک بیت ایں، او ہر چیز آئی واسطہ سک چو اجنبی اجنبی بیت ایں۔ گڑا گیشتر مردم ہمے چیزانی، ہما روایات، ہما رسم ءُ رواجانی توکا مردم انچو روان بنگ، روان بنگ کہ وتی دود، وتی کلچر، وتی ربیدگ، وتی علاقہ ءِ ہما وتی ہما جلی ہرچی کہ آئی علاقہ بوتگ، آ درستیں چیزاں چہ بیال کنان بی و دگہ یک ہما چیزانی گوما روان بیگ گوں۔ اے عمل تو چے کہ خراب ایں، باید چکاں ہم دیم مدی وانگ و زانگ، بلے سکت ءَ شر ایں۔ جی سر، من نقشے ارا مشم مطلب ایک روان لہتے مردم وتر داشت نہ کن، لہتے گونڈو وتر داشت نہ کن، ہما چیزانی مطابق وتر کنن۔ بلے، بلے، بلے۔ کہ بلے کہ آ دگہ جاگہ آں، دگہ تعلیم انت کن، دگہ دود ربیدگ کلچر انت کن، بلے انگا وتی ہما کلچر ءَ، وتی ہما دود ربیدگ ءَ، وتی ہما علاقہ ءَ، ہما ترجمہ ءَ بہترین وڑیا کنا ہو، کامیابی انسان جوڑ بنت۔ پہ آ مردم کہ وتر مطلب داشت نہ کہ ڈگری ءَ گوں روتیں، گڑا آ انسان کدی بھی زند ءِ توکا کامیاب نہ بی، پرچہ کہ آ وتی ہما دود ربیدگ کلچر ءُ آ وتی ہما علاقہ ءِ تہ بیال کن۔ مئے یک آپریٹرے است، نام ءَ نہ گریں، آ ہم شتاں انچو ڈنی ملکاں نا، نوں مئے ادا ہوٹل کہ استاں، مئے کچگی علاقہ ءَ، نوں ادا ہوٹلاں ہمے کہ مٹری ڈبی نی، ہمیشاں گتا دب برتگ و پدا لپینتگ انت و گلاس جوڑ کتگ انت، پرچہ کہ ادا نشہی و گلاس و کہروار نیلاں، نوں مئے مٹکا و کنزگانی سر گلاس و سانکلا بندوکاں۔ نوں ما اے وڑیں ملک ءِ توکا ہے نا، نوں مجبوراً آئی پپک ایشی ءَ بارت و بہ بارتے۔ نوں ہمیشی توکا ہاپ وراں، بزاں اے رو ہوٹل یا بوٹی پادا استری داتا۔ داتگیں گدے گورا، اے نندی چائے بیار، ہوٹل، چاہ کہ کیتیں ہمے گلاسے آپے گوما، گلاس اے ڈولے نا، اے گلاس ء گوں آپا مان بوری، ما اشی توکا آپ وریں۔ تو نزانے منا، ما کسے کراچی ء بوتگوں انچو سالا، ما کانچے گلاس توکا آپ وریں۔ مئے ہوٹل ء کانچے گلاس نہ، کاپورے نیلاں۔ نو اے ڈولے بھی سانو حسر بنا۔ جی سر، ما اگہ بچاراں راست دنیا ء انچیں مردم بنت کہ آ زر و دولت تو ہما وتی ہما دفتری لحاظ ء سکیں کامیابیں مردم، بلے ہما دود و ربیدگ و انسانیت ء لحاظ ء اے وڑیں مردم ہچ وڑ کامیابیں مردم گوشگ نہ بنت۔ نہ بنت۔ پدا ما ہمے مرد اردی ہر روچی نا، ہمے وڑیں ڈبکے توکا آپے ورگا من گوں، ہاں، آ وہدی روچ ترا یاد نہ؟ گوشی، نوں ما سرپد بوتوں کہ ما ہمے ہاکے چکوں۔ جی، سر، دنیا ء توکا مطلب ہر جاگہ بہ ہما دود و ربیدگ، وشی و لذت ہرچ وڑ بہ بنت، بلے ترا یک روچے نہ روچے لازم پدا وتی ہما ہاکے، پدا وتی ہما جاہ، پدا ہما موسم ء، پدا ہما دروشم ء توکا وتی زندگی گوازینگی۔ جی، واہ وطن اشکندار۔ چون بوت لیب بارے مرچی؟ یار۔ لیب کہ است 45 رن، 46 رن انگا کٹتا۔ او، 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 تئی ٹیم شر نہ۔ سلامت بات۔ ہاں، ہاں، بس یلہ دے۔ رات گئی، بات گئی۔ شپ شت، گپ شت، یلہ دے، قصہ شت۔ شمئے ٹیلیفون مارا پکار انت، من ٹیلیفون نمبر 08524143 نوں نقل بکنے۔ نوں شر وری رونکیا شمارا شر گوشت۔ شما بلکیں ظاہر ہے وتی ریڈیو بند کتگ، بلے باز مردم گوشی، او لیب کہ بی وتی ریڈیو بند کنے۔ بلے شنا حال دے، زوت زوت حال دے، بگو ریڈیو پچ کنے، اتکا کدی لالا، اور گوں شما گپ و تران لوٹی۔ گڑا گوشداریں پربندا پدا کائیں گوں شما جڑیں۔ جی، یک ٹیلیفون گوں ما جڑگ لوٹیتیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جی سر جی، چون جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے؟ الحمدللہ، الحمدللہ، جگر ما جوڑ وش ڈڈ برابر آں۔ منی ہیالاں تو انوں ریڈیو چالو کتگ انت؟ جی سر جی، بالکل، ما کمو گٹ کتگ، ببخش۔ نہ، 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 اللہ ببخشی، خدا ببخشی، ما نہ گوشیں تو قصور کتا، مردم گٹ ہم بی۔ مرچی ما ہمے بارہ گپ جنگا کہ تو اشکتا منی ہیالاں گپ۔ جی سر، ما اشنکتا، ما گٹ بوتگ نا۔ اچھا، تو گٹ بوتگ۔ گڑا تئی پتیں کچے ما۔ تو چی گوشے کہ باز مردم وتی روایتاں بیال کاں، مئے بلوچی وتی روایت استاں، چو کہ پرسیں، پرس ء پتر لگت دیگی، پاتیا ء روگی، مستریں مردم دیما چم ترا جہل جنگی آں، و مستریں مردم ء دیوانا کسیں ترا گپ جنگی نہیں۔ بلے مرے دور و باریگانی کسے ما ایجوکیشن ء نیمگا کہ چاریں کہ مردم دیمروی کتا ونتگش، بلے اے کاہاں دیوانا نشتگاں۔ اے ہنچو دپا چوپا مردمارا گپا نکا دیاں۔ نوں گوشن کہ تو نزانے آ کماشے، آئی ءَ را کسے ہجالت و شہرت کناں، آئی ءَ را پشل کناں۔ نوں اے عملا شما چون گندے؟ اے عمل کسے روایت ما وتی بیال کتگاں، اے روایت بدیں روایتاں کہ ما دگہ دومی ءَ چہ بزوریں، بلے ما وتی روایتاں بایدیں بیحال مہ کنیں۔ و چکے ہم قصور نہ کہ آ وانگ و زانگا شتا۔ چے گوشے؟ جی بالکل سر جی، باید ما دگرانی گپ ءَ مزور، دگرا مچاریں، آنی گپ یعنی حرام کہ ما آنی گپ ءَ زور نہ، باید ما شریں وتی، مئے وتی یعنی کہ شر وتی ہم زور شر۔ بالکل۔ انو زانے چون بوتا نا، مراکش یا مراکو، افریقن ملکے، عربی ہم ملکے، اے ایشی ءَ کٹتا پرتگال ءَ را، جہانی کپ بزاں فیفا ورلڈ کپ ءَ پروش داتا۔ ایشی ءِ مین آف the match ایشی ءِ گول کیپر ءَ را لیکگ بوتا۔ نوں ایشی ءِ گولی ءَ را جست کنگ بوتا، گڑا ایشی ءَ گوشتگ کہ ما ہسپانوی زبان زانیں، فرانسیسی زبان زانیں، پلانا زبان زانیں، بلے من وتی جندے زبان ءَ گپ جنیں، اے نہ کہ من نزانیں۔ آ تئی مسئلہ کہ تو ترجمانے بدار۔ تو تئی جستانی، ہر جست تو من کنے، من تئی جستانا بالکل ہما زبان ءَ سکیں، پدا ما زانیں نش، بلے من ترا پیغام دیگ لوٹیں کہ ما گونگ نہ ایں۔ گندے، آئی وتی روایات، وتی رسم، وتی زبان گندے بے حال نہ کتا۔ اے باز جوانیں ہبرے۔ جی، بالکل سر۔ بالکل۔ ما ہم دعا کنیں کہ اللہ آئی را سوبین بکن، بلے چوناکہ منی جندے فیورٹ ٹیم بوتا، ہا بوتا کرسٹیانو رونالڈو ءِ نمبر 7 ءِ بزاں پرتگال، بلے ہارے دات، بلے ما سک وش بوتاں کہ ہارے دات کہ پدا اے مسلمانیں ملکے کہ درہا سجدہ ریز بوتاں، او اودے یک عرب کنٹری ءِ توکا کہ اے بوگا ایں، قطر ءَ بوگا ایں، اے ورلڈ کپ، گڑا قطر ءِ مردماں ہمیشی را سپورٹ کتا، درستیں عرب سپورٹ کنگا ہاں۔ زی زانے چون بوزی منا گپتا بردست رگی بوتا، بارے چی بوتا، شا منا کشتا انکری نہ رسینتا۔ گڑا ما شتا اود لوگا منی کمپنی کمانڈر ءَ بزگا مشت انگور آنگور، گڑا ما کمبل بردم و وپتاں۔ یکے رنگ اتکا، گوشی تو قدیر ئے؟ من گوشی ہاں، ما قدیر آں۔ تو قدیر نہ ئے، تئی آواز دگہ ڈولیں۔ کلام جا، منا توازہ کو تو فون بند کو شو۔ چوشو کنا اے زمانگے گوشداروک۔ ایشی چون کنے نوں؟ ہاں؟ آو۔ آواز زہر چینج بی نا، وارتا دنیا گولی بریں بی پی می پی آئی بوتگا چون، ما کپتگوں کمبلے تلا۔ آ دگہ ہبرے کہ من اے سی چالو کتا، بلے کمبل تلا بوتگوں، من وش نہ بغیر اے سی ءَ۔ ہاں، ہاں۔ انو سرد سردی بلے۔ بلے سردیں۔ سردی وتی آوازاں۔ بگوش، بگوش، بگوش جگر۔ چے تی پوتینکاں مان دگہ؟ جی سر، ما آسمی بلوچ پوتی گوشاں۔ بلے، فون ءَ کمکے دپا چہ دور بدار تاکہ مہ ترکی آواز ءَ۔ جی ہاں۔ مہ ترکی، جی، جی۔ آہا، شر۔ نہ نودے شنزاں، نہ ہورے گواراں، چی مسکرائے۔ کپوت و بلبل بے تواراں، چی مسکرائے۔ نہ نودے شنزاں، نہ ہورے گواراں، چی مسکرائے۔ واہ۔ آ روچ رفتاں کہ نوک بنگاں پروتا تما۔ اے پیریں بلوک منا نچاراں، چی مسکرائے۔ قاضی مبارک راست کپوت و بلبل بے تواراں، چی مسکرائے۔ نہ نودے شنزاں، نہ ہورے گواراں، چی مسکرائے۔ سلامت بات سر جی، سلامت۔ منی میاراں، چی مسکرا۔ عقل گوں رزق و رزق گوں بہتا گردوک انت۔ بزاں دانا و عقل مندیں، دانا و عقل مند پہ روزیگا، پہ روزیا، پہ نانا، پہ ورگا، پہ رزق و روزی ءِ شوہازا سرگردان بیت و رزق ہم پہ بختاور و عقل مندے نیمگا درچ کنت و کیت انت۔ جی، پدا دیمترا گوشاں کہ عقل مند وتی اسپ ءِ توسیپ و ستاہ ءَ گلاہ کنت، بے عقل وتی جند ءِ جنین ءِ۔ جی، اے یک خرابیں عملے، چریشاں چہ برکے۔ گوشنت کہ اے عیبے ہبرے کہ چہ تو چہ پیسر بالی مرگی چہ وابا پاد بیت ہیں، پہ کٹگ ءِ واسطہ باز مردم نندی کہ وتی وابا حرام کن کہ ما آگاہاں، ما آگاہاں۔ بلے واب کرگوشک ہم خرابیں کہ خرگوشک، کرگوشک استیں، کرگوشک، کرگوشک استیں۔ اے گالا تچک کنیں۔ باز مردم گوشی ہر گوش، ہر گوش نہ، خرگوش، خرگوش ہم نہ، کرگوشکیں۔ کاپ و رے و گاپ و شین و گاپیں، کرگوشک۔ گندے نا؟ کرگوشک۔ اے گالا سیدھا کنے مات پت۔ جی ہو، باز مردم گوشی علاقہ گال ردانی توکا ماس پس ہم گوشاں۔ دن نبو کہ بازو باں، چوکہ سر لونڈ بی، اے یک بدلے، بلے چوکہ بھلو کہ بازو باں، چوکہ سر لونڈ بیت۔ جی ہو، من دراں شما ٹیلیفون نیاہگاں، شما صحیح نہ ات زاناں یا نہ لگاں، شما ٹیلیفون من نمبر 0852414370 نیمگا، گڑا مجبوراً ما رویں کلوہانی نیمگا۔ بہرحال، وتارا انچو برزا بال مہ دے، وتی سنٹا انچو برز مہ کن کہ ہر سیرا سوا سیرے ہست۔ اے تئی ناسرپدی ایں، اے تئی نالائکی ایں کہ تو وتارا بلاہیں مردمی سرپد بوگ ئے۔ بلا رب ایں۔ ہیال بدار کہ تو ستر مزن ئے، تو ستر سیر ئے، بلے تو وتی پیشاپا وت سپا کن ئے۔ جی، یک ٹیلیفونے ہوار کن ئے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوما جڑے؟ دگہ بانکی سنگینی گوہار۔ نسیمہ سبزل چہ دلسر بندن۔ جی، نسیمہ سبزل۔ من تئی نام ءَ نہ گریں کہ تو منا مدام ہبر دیئے، تو چہ تو دگہ نامے گرے۔ بہتر ہمیش تو تئی نام ءَ وت بگر۔ مگو من تئی نام ءَ بزانیں کہ نوں من تئی نام ءَ نہ گریں کہ تو پدا منا ہبر دئے۔ تو منا ہبر دئے کہ تو منی نام پرچے وڑ گپتا، دگہ نامے تو گپتا، ما تو تئی نام ءَ وت بگر بلے تچکے بی۔ جی ہاں۔ آہو، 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 آہو۔ اگاں ما گوشتیں نصیر اللہ بخش گڑا تو کٹ کتگا؟ اناں، اناں، تو نصیر اللہ بخش خلاف، تو نصیر اللہ بخش خلاف ئے۔ ما صحیح بوتگوں۔ تو آئی پشتا چچو نام گپتا، آ روچی تو چی گو پروگرام توکا؟ شما رو ویڈیو نہیں کم کے۔ شما میرے او برے برے نا۔ آؤ، پٹ کشو کائی لگا جنو کائی بیتے ہاں۔ جی، جی، بلے، بلے۔ لک منت وار۔ اے شمئے مہراں کہ شمارا دوست دارے، گوش دارے۔ اور نشتگے اوریا، بلے یقیناً دو کاشی جگہ بھی جنگ و دعوا فساد بھی، بلے اے دور مرو۔ گوشنت زانے چے نسیمہ سبزل، گوشنت ایش کہ آ مردم گندے جلدی زہرگی، جلدی وشان بھی، آ سکیں شر مردمے۔ جی، ما جلدی، مطلب، میرے مذاق کنیں تو وشان بھی۔ پدا وشان بھی۔ زہر نہ گرے، زہر نہ گرے، زہر مگر، زہر، زہر سرا زہر بگر۔ زہر وت مگر، اے وڑ مبی کہ آ ترا پدا تئی دگہ نقصانے ترا بدنا، دگہ ترا تاوانے بدنا، ہچ نبی گپ پدا ما ٹیبل ٹاکیں۔ رضا بوگ شریں چیزے، راضی بوگ شریں چیزے، جنگ و مڑا ہچ وڑیں پائدہ نیستیں۔ ایشی سر قربان بوتگاں، شتگاں، چے بوتا؟ ہچ نہ بوتا۔ گپ پدا ہما صلاح اتکا۔ بہتر شرتر ہمیشہ یک چیزے کہ آسرا را بہ مان تو آئی را مکنے۔ چے گوشگ لوٹے مرچی دیوانے تہا استاد چے؟ سر، مرچی دود ءُ ربیدگانی بابت ءَ گپ ءَ۔ ما وتی ہما، بلکنا بلوچی روایتانی گپاں کہ مئے لہتیں بلوچی روایت باں، بالفرض انو شمئے علاقہ، شمئے علاقہ بالکل سک مشہور ایں مہمان نوازی ءَ۔ و یکے یکے لوگا روتے شمئے جنیناں بگر تا چکاں دراہ وش باں۔ و بازیں مردم مئے شہر ءِ توکا یک مردمے اگاں مہمان بی، گڑا جنین دورا کپی، اگاں جنین مہمان بی، گڑا مردین کپی۔ ہبر کن۔ جی، کپگ ءِ کار بٹے۔ مہمان نوازی ہم ہستیں۔ مطلب کمک مدد یکے کہ مدد کنگ ہم ہستیں۔ اور سیرت و تپاکاں، مطلب مدد کمک کناں۔ مطلب کافر کمبا، اے مئے علاقہ دشتاں ہستاں۔ ہستاں، ہستاں۔ ما بچاریں، مطلب اے گار کنگی نہ نا۔ گار کنگی نہ، بلے باز مردم وانگ و زانگ ءَ روتیں، ہاسٹلان توکا آ بل چہ دشتیگیں۔ نو 20 سال ءَ گاریں، پدا کہتے اے چیزے بیال کتگاں۔ اے قصور آئی ءِ ہم نہ ایں، بزگے۔ کہ وانگ و زانگ ءَ دیم داتا۔ مطلب ڈن ءَ نا، ڈن ءَ ایں گڑا وتی کلاساں ایں اگاں بند ایں، بلے شما وتی بیال مکن پرچا کہ تو شما بیال کنی تو وانگ ءَ ہم ہچ فائدہ نہیں۔ ہاں، گندے اے پوائنٹ ءِ گپ ات۔ منی گوہار تو بالکل مرچی مین آف the match ءِ باز جوانیں گپے جت۔ یقین بزان تو اے گپ زانے چنچو کروڑے گا؟ چنچو کروڑے گا؟ چونی کنے؟ 98 کروڑے گا۔ منتوار، منتوار گوہار۔ آگے گوں مچ جڑگے دیوان تہا بہر زورگے۔ 98 کروڑ گپارا تو جت۔ اے گپار قیمت نیست حقیقتا۔ اے گپ بے بہائیں۔ مطلب، وانگ، آمد وانگ اخلاق نیست، شعور نیست، جی۔ زبان نہ گڑا وانگ فائدہ نہیں۔ بالکل، بالکل نیست۔ سلامت باتے، ہست باتے، گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ برو نصیرہ اللہ بخش گوں ما کمکے بے مڑ گوں دل وش بی۔ جی سر، آپ بچکند جائیں من۔ ہاں، ہاؤ۔ ان منا معاف کن گڑا، ما ہچ نہ گوشتا گوار، وت نام گرگا ایں۔ ما ہچ نہ گوشتا، ما صحیح نہ۔ منا مسیب بگی۔ من مات، من مات گوشنا، من کرا میڑگ نہیں، من کرا مات پاک۔ ہاں، گندے نا، اگاں مردم میڑیتی ہم گوں آئی توکا مہر مان بی بی، آئی توکا جوڑگ مان بی بی۔ ما مطلب تپاک ما دو یکیں کا پسر۔ اللہ شمارا تپاک کنات، اللہ شمارا ہست کنات، ہست و ہستمند باتے، وش و وشدل باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلان باتے۔ بانک سنگینیں گوہار، نسیمہ سبزل، نسیمہ سبزل ایں۔ چوناہا باز مردم منا نزاناں، دیوانانی توکا منی نام ءَ نزان، آ کہ منی نام ءَ گپتیں، منا گوشی واحد قدیر۔ من گوشی یار شما منی نام ءَ مگرے، یکے ایش کہ شمارا دزنماز نے، شما منی نام ءَ گرے، پمیشکا نام چپ بی۔ انوں چون کنداں بر منی سرا کہ گوشی دزنماز نہ بیت، نام ءَ مگر۔ من گو ہاں، منی نام قرآن ءِ نام ایں۔ قرآن ءِ توکا علی کل شیء قدیر نبشتہ ایں۔ گڑا اے بی دزنماز بی۔ جی، السلام علیکم، شما فیصلہ بکنے۔ وعلیکم السلام جی، منی واجہ ڈڈ وشے۔ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں۔ بچا من نام نگرے اگاں دزنماز نے۔ تئی نام نگرے، تو استقبال چیزا تے، شروع تو گریوگا تے، چیزا تے پلوسگا تے، منا گوں، ندن نے ملو۔ اے چی گونے اللہ رحم۔ ہاں۔ کہ منا پیسے کنر بدیے۔ ہاں، منا مدیے، منا روگ نہ بی، مو وار روی وری۔ موچ۔ ہاں، ما کنر دانا ما ہر روگ ہے۔ میں پکنک ہے۔ پیسے کنر موچے ما پیری واسطہ، سبی کے محلہ واسطہ۔ ایک کہ تمہیں حق گوجی مباتے۔ زی وارتگ نا، بلے تو منی بدل ورگوں، تو ایشی نام گرے پدا من دپشیں آپ دیگئے۔ آپ دے تو راہ دار۔ است بات جگر، است بات پیر بخش ناز، مسکرائی مردمے، مسکرائی کنوکے۔ و بات وشی بوت پیر بخش ناز، دو گپ بجن پہ دیوانے ہاتری۔ بلے۔ تو سک شیرچاں پہ نام گرے کمبلے، تو شیرچاں پہ کمبلے دروغ ہے۔ منی کماش بوتا دبئی ءَ، ابو ظہبی ءَ، راس الخیمہ ءَ، چی گوشنتے، وزیر، اودے وزیر، مدیر ما اودے، مدیر کہ استیں، جی ہاں۔ آئی آفس بوائے بوتا، کلرک بوتا۔ گڑا ایشی ءَ دنیا ءِ شیر چانپیں کمبل آورتگ، انگت ءَ کستیں لوگ ءَ ترا باور نہ کن، بیا میں یکی سرا میں استری دیاں، یکی، ہاں، شیر چانپی شیری پرے نا۔ باپیں، چو ہستاں بازیں نوکیں نوکیں کمبل درتکیں، بلے ما ہمے دوست بی۔ اچھا، بازار ہستی، ہاں، مطلب، پریشانی جان۔ ہاں، ہاں، ہاں۔ بازار، بازار نہ زانی۔ یہ دبئی والا کمبل ہے۔ ہاں۔ شیر چانپ۔ اچھا۔ جی ہو۔ بلوچی دود ربیدگ گپا ہے۔ بلے، بلے۔ ہم بلوچی دود ربیدگ بعد میں نوجوان طبقہ بعد یہ چیزا بیال تو یلہ مدیاں۔ یلہ مدیاں۔ وتی روایتاں۔ اے گپ راست ہے کہ بعد ما تو کوئٹہ وانگا، ماہ دو ماہ سارے کپے نشتا، علاقے پر وتی زبان وپ تران ہما بستار ہما ربیدہ دوست بیارتا ہمودے حسابا چلگا ہیں۔ بالکل، بالکل صحیح گوشے۔ بازیں یاد بکن، بازیں ملک، ڈنی ملکاں رو، دعا ملک کے وتی جندے ربیدگاں بے یل نہ داں۔ بلوچ پچے یل داں، ما حیران ہوں، بلے بلوچی سارا یلہ مدی۔ اگہ من ترا مثال دا مراکش ہے نا، آئی گولی من ترا مثال دا۔ بالکل، بالکل۔ ماشی، بڑی جاگہ اسمبلی کا آشو زبان گاتی ہیں، دومی نیل کی۔ یہ میں زبان پچے نیلی اسمبلی کا۔ جی ہو، جی ہو۔ جی، منی حالا، اے بد دعا ہم منا دیگا ہاں کہ تو گپا ہے گوں دیراں، نو بس کن۔ ہاں، اچھا، اچھا۔ سلامت بات۔ شر جگر، شر جگر، چٹا بیالے، تو بیالے، ما ہم بیالے، تو نو ٹیلیفون آوار نہ کنے۔ پیر بخش ناز کے گوما گپا کپی گڑا مارا ہم باز وشی بی، بلے ما وہد یک تتلی ہے، وہد یک بالوے کہ بال کنت روت، بالواں ہستیں پر بند، بالواں، بالواں ہستیں پر بند، جاوید بالواں ہستیں، بالواں۔ عارف بلوچ ء بچارے، اگاں استیں گڑا ایشی پر کناں۔ نوں ما کائیں شما کلوہانی نیمگا، مارا یاد کنگا انت۔ سلام دیگا انت، وعلیکم السلام۔ گوشاں کہ من شمئے کستر مہپری چہ جمکا، ماشاءاللہ تئی گپاں چہ مارا باز سرپدی رسگا انت۔ رستگ و سلامت باتے۔ جی شما سلامت باتے، شما مارا دوست دارے، گوش دارے، لک منت وار۔ مارا یاد کنگا انت، گوشاں کہ سلام سر نازش، نازش تئی سلام من قبول نہ انت۔ چیا زاناں قبول نہ انت؟ عبدالرشید انڈائی تئی لک منت وار، تو اتکے کہ دیوان بہر زرتا، بلے نوں منا نی ہبر دیاں۔ تو ہم شیجو کہ ما اشکتگ کہ تو سکیں شیطانی ئے۔ بازیں بلک نبشتہ بکن، السلام علیکم گڑا سرجم بی۔ سلام سر، اے چی یے؟ اے بازاری رف زبانے۔ من ترا ہبر دیگاں، من تئی مستریں برات اوں۔ آئندہ اگر تو لکھے سلام سر نا، گڑا بزاں منا چی شرتریں مردم نہ بیتیں۔ گوشی کہ نازش اش انت کہ ریڈیو ءِ ارزشت و بستار کم مردم زانت۔ ریڈیو ہما درسگاہ انت و دنیا ءِ کنڈ کنڈ ءِ حال و سرپدیاں دنت۔ ریڈیو ترا یک پجارے دنت و ریڈیو ءِ سبب ءَ چہ بازیں دیم، باز دیم ءَ شتگ انت و عطا شاد ءَ بچار بندات ءَ یک کمپیئرے بوتگ و ریڈیو پدا رند ءَ پدا بازیں نوکرانی سرا بوتگ۔ امیتابھ بچن ہم یک ریڈیو ءَ بلکنا جارچینے بوتگ، بلے پدا ہم آ یک بلاہیں نامے واہندے۔ شما مسکین گوشن کہ من ریڈیو شہتاج منی استاد مدام سوبین باتے، آمین۔ دو دستم تو دیم داتے، دگرا نزاناں۔ من ریڈیو ءَ شمارا وتی، من ریڈیو شمارا وتی استاد لیکاں۔ پرچہ کہ من اگاں چار دانک یا پرشتگیں بند نبشتہ کنگ زاناں، گڑا ہمے شمئے جہدانی برورد انت۔ و باز گوشداروک گوشیت کہ من پلان شاعر ءِ شعر پیشکونڈ اتگاں یا پلان زانتکار ءِ کتاب ونتگاں، ما نبشتہ زانیں، بلے من دراج برناں، پدا چمیشا آئی ءَ را اوور ویو کنگ لوٹی، دیما چارگ لوٹی۔ باز نہ چہ ما نبشتہ زانیں، بلے ما نہ شعری دپتر ونتگ، نیکہ زانتکارانی کتاب۔ من ایوکا تہنا چہ شمئے ریڈیو ءِ گوشدارگ ءَ چہ سک، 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 سک باز، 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 باز سکتگ۔ ہمے وڑ تو ہم نشتگ، ہمے وڑ من ہم گوشگاں۔ باید انت کہ اے وڑ مہ بیتیں کہ آ شاگرد اگاں وتی استاد ءِ عزت ءَ نہ دنت، نہ کنت، گڑا آ ہچبر سوبین نہ بیت، نہ بیت، نہ بیت، ہنچ کناں نہ بیت۔ جی ہو، شما مسکین تئی لک منت وار دوستدار ءَ گوشدارگ ءَ، آ کہ گوں ہمراہداری کنگ ءَ، عابدہ چہ اوتہ پدا چہ اتکا دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ، تئی لک لک منت وار۔ ریڈیو چالو کت تو، ہاں، جی ہو، مرچی لیب کٹتا۔ دشت بگت ورلڈ بازار چہ منی کسانکیں گوہارک کوثر کلیم سلام دیگ ءَ، سر تو جوڑ وش سر مگول منا لالا بگو، منی الم باز وشی بیت منا۔ جی۔ بالکل ما وش جوڑ برابر آں۔ ندا بچکند چہ کلانچ ءَ چہ بانک سنگینیں گوہارے اتکگ، گوشیں کہ چون ئے تو لالا، تئی دیوان باز وش ایں۔ سلام ٹو آل۔ لوٹ حاسم بلوچ ءِ توار ءَ، بلے حاسم اے ڈول ءَ نہ بیاؤ، عین الف صاد و میم بیتیں عاصم۔ تو لکھتا ہے الف سین و میم۔ جہد کنیں، کجام سوت، ٹریک ءِ سرا جاوید جان؟ بالواں۔ بالواں نیستیں۔ گڑا بلوچ ءِ چنچو لوٹاں ترا تو منی بے نہ بے۔ منی بچا مرضی منی پروگرام ما کنگ، شما کنگ۔ کمال ہے یار۔ شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ اتکا۔ کہ باید انت کہ ما بلوچ انت، پیسرا مارا وتی بلوچی روایت، رسم، دود برجم دارگی انت اور روایت ہما وہدا برجم دارگ و دیما برگ بنت، وہدے کہ تو وتارا چہ دومی راج و قوماں چہ کمتر مہ سمجھے و تئی دود و ربیدگ تئی انت و دومی ءِ پہ تو نہ انت و ترا دیما نہ برنت و تئی اے پجار ہمیش انت کہ ترا آ جوان پیش دارنت، پیش دارینیت و باقی ادب بالاہیں نسب انت۔ دومی راج ءِ دود و ربیدگانی شرپ و عزت کنگ ہم تئی شرپ و عزت انت و تئی شرپ و عزت ترا وتی روایتانی توکا دست کمکی ہم کنت، نہ کہ دومی ءَ۔ سلامت بات ئے گوں گوشداروکاں۔ باز جوان فیصل، شاہ فیصل کہ تئی مدامی وڑا تئی پیغام ہم جوان ات۔ وہد ہلاس ایں، وہد ہلاس ایں۔ جی گل اتکا، جی گل لالا گوشگیں، لک منتوار۔ مہر جان لالا گوشگیں، لک منتوار۔ دگہ یکے مارا اتکا نزانینی کئے، گل زمین ہم اتکا، کے اتکا گوشی قدیر شررنگ۔ تو چو من دیستہ من شررنگیاں، چہ بدے رنگیاں کہ آ گپ نہ بیتیں۔ گوشدار اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ چنچو لوٹاں ترا تو۔